السلام علیکم۔ میں تہاکوں آکھیا میݙے مہمان خانے تے آسو، میݙے غریب خانے تے آسو، انشاءاللہ چائے کٹھے پیسوں۔ اڄ میݙے کنے ہک ایسی ہستی آئے ٻیٹھے ہن، جݙے انہاں اپݨا حال سݨائے، میݙا اپݨیاں اکھیں بھریج ڳئن۔ انہاں دا تعلق ہے مظفر گڑھ ٹبہ کریم آباد کنے۔ اساں جیویں رل رل کے پڑھے ہیں، انہیں وی محنت مزدوری کر کے پڑھے ہن تے ایں ٹائم پاکستان دے ٻہوں وݙے افسر ہن۔ 21ویں گریڈ دے آفیسر ہن، او جی ڈی سی ایل اچ۔ اور ٻہوں وݙا ناں ہے انہیں دا۔ انہیں دی مہربانی ہے کہ اڄ ساݙے کنے تشریف گھن آئن۔ اللہ پاک انہیں کوں ٻہوں عزت ݙتی ہے۔ انہیں دے والدین محنت مزدوری کریندے ہن، انہیں آپ ہی محنت مزدوری کیتی ہے۔ اور ایں ٹائم 21ویں گریڈ دا مطلب تساں سمجھدے ہوسو کہ سرائیکی اچ ہک 18ویں 19ویں گریڈ دا کے جیݙا افسر ہوندے تے 21ویں گریڈ دا کتنا وݙا افسر ہوسی۔ میں اڄ ٻہوں زیادہ خوش تھیا ٻیٹھاں، ناصر صاحب تشریف گھن آئن میݙے کنے، جیں بحریہ اچ ہوندن تے اسلام آباد اچ ہن، پاکستان۔